در نویای وش قبل از آغاز درس صلح بخشیده به روز دانش با اشتراک نماینده حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی نویای وش، آموزگاران و خوانندگان جمعیت دایر گردید. ضمن برآمد خویش معاون رئیس نویای وش محمد علی زاده گلجهان و پروکرور نویای صلاح الدین اسماعیل زاده برآمد نموده آموزگاران و خوانندگان را به سال خوانش نو تبریک نمودند. ضمن برآمد خویش قید نمودند که حکومت جمهوری تاجیکستان برای تامین زندگی شایسته مردم منتظم چاره‌های ضروری را راهاندازی می‌نمایند. پیشوای معظم ملت استقلال دولتی را ارزشمندترین دستاورد ملت فرهنگسالار و کهن‌بنیاد تاجیک در زمان معاصر شمردند. در حقیقت هم دستیابی به این نعمت والاترین که برای هر یک خلق و ملت عزیز و معتبر است، یک سرچشمه بی‌بهایی است که تمام روندهای دیگر حیات دولت و ملت را معین می‌سازد. محض در 31 سال استقلالیت تحت سروری خردمندانه پیشوای ملت خلق تاجیک به کامیابی‌های نظررس نائل گردید که در تاریخ خلق ما بی‌نظیر است. در دوران صاحب استقلالی مملکت حکومت جمهوری بر رشد ساحه معارف بلند برداشتن صفت تعلیم و تربیت نسل نورست دقت مخصوص روانه می‌نماید. همه ساله در مملکت بیش از 200 مکتب نو به استفاده داده می‌شود. امروز در مؤسسه‌های تحصیلات میانه عمومی جمهوری 2,300,000 خواننده به تحصیل فرا گرفته شده است. 227,000 نورست در سال تحصیل 2021-2022 به تحصیل فرا گرفته شدند. در زمان صاحب استقلالی مملکت دانشگاه و دانشکده‌های عالی بنیاد گردیده شماره آنها به زیاده از 40 عدد رسیده است که امروز دانشجویان در این مؤسسه‌های عالی در اختصاص‌های گوناگون تحصیل علم نموده استادند. ضمن برآمد خویش پیشوای معظم ملت مردم کشور را به جشن 31مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان تبریک نموده ابراز داشت که در جهان معاصر نقش صلح اهمیت بزرگ دارد. پرزیدنت مملکت ضمن سخنرانی خویش قید نمود که به خاطر پایداری صلح و دستاوردهای دوران صاحب استقلالی ما باید نسل نورست را در روحیه افتخار از وطن و وطنداری خودشناسی ملی تربیت نماییم. رهبر دولت در برآمد خویش همگان را دعوت به آن نمود که با بلند برداشتن صفت تعلیم و تربیت و در آینده با باید رسانیدن نسل بر کمال ملت باید دقت مخصوص روانه سازیم. نسل آینده سازی ملت را با آموزش فن‌های دقیق تکنولوژی معاصر راهنمایی نماییم. از این رو آموزگاران و والدین را ضرور است که برای عملی نمودن دستور هدایت‌های پیشوای معظم ملت از تمام امکانات و شرایط‌های موجوده استفاده برند. در نویای وش عاید رشد ساحه معارف فراهم آوردن شرایط‌های تعلیم و تدریس با آموزگاران و خوانندگان در دوران صاحب استقلالی مملکت یک قطار مؤسسه‌های تعلیمی از نوسازی و از سر نو بنیاد گردیدند. همه این دستاوردها در نویه از آن دلالت می‌دهد که ساحه معارف سال از سال رشد یافته برای بلند برداشتن صفت تعلیم و تربیت و در آینده به پایان رسانیدن جوانان بالیاقت که در پیشرفت جامعه امروزه نقش خود را می‌گذارند آموزگاران حصه ارزنده خود را گذاشته ایستادند. خوانندگان مؤسسه‌های تعلیمی رقم 56-231 به سال خوانش نو آمادگی همه‌جانبه دیده روز دانش و درس صلح را با استادان و آموزگاران توسط شبکه‌های تلویزیونی تماشا نموده از سخنرانی پیشوای معظم ملت توسط بلند برداشتند. قابل ذکر است که بخشیده به روز دانش به تعلیم گیرندگان مؤسسه اینترنت کودکان یتیم پرستاری به نام میرزا ستاروی نویای وش از نام رئیس حزب خلقی دموکراتیک تاجیکستان پیشوای معظم ملت به 287 نفر سر و لباس مکتبی و تحفات تقدیم کرده شد. خوانندگان مؤسسه اینترنت کودکان یتیم پرستاری به نام میرزا ستاروی نویای وش امروز از طرف اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتیک تاجیکستان محترم امام علی رحمان با تحفه‌های خوانش از جمله سر لباس مکتبی، پایافزال، جزدان، تحفه ها قبول نموده ایستادند. چون همیشگی پیشوای ملت غمخواری های خود را به طبقه نیازمند جامعه از جمله به کودکان یتیم بپرستار ادامه داده ایستاده همیشه نسبت آنها توجه زیاد دارد.
ҳамчунин дар рӯзи дониш ба 287 нафар кӯдакони ятими бепарастори ин муассиса дастархони идона густуруда шуда, ки аз ин иқдоми нек, ғамхорӣ ва дастгирии ятимон хоҳандагони ин манбаи илму маърифат хеле шод гаштаанд. самимият ва сипосмандии кулли хонандагони муассисаи интернати кӯдакони ятиму бепарастори ноҳияи Вахшро пеш аз ҳама ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалии Раҳмон миннатдорӣ баён менамоем, чунки дар ин рӯзи дониш ба мо сару либоси мактабӣ тақдим намуданд ва дили мо ятимонро шод гардониданд. Ба зами ин қадар дастгириҳо мо ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон ваъда медиҳем, ки бо баҳои хубу аъло хонда ба халқу ватани худ содиқона хизмат менамоем. дар воқеъ дар даврони соҳибистиқлолии мамлакат дар ҳамаи зинаҳои таҳсилот барои фароҳам овардани шароитҳои зарурӣ ҳукумати ҷумҳурии Тоҷикистон бахусус пешвои муаззами миллат эътибори аввалиндараҷа медиҳанд, ки ҳамаи ин дастовардҳо дар соҳаи маориф аз соҳибистиқлолии кишварамон далолат медиҳад. Хулмуроди Ниёзӣ, Абдуғаффори Саттор, Намозали Эргаш барои барномаи ахбор аз ноҳияи Вахш.